Ladho Meghwar, هي گيٽ اسان جو make up artist A B Otho, هي اسان جو پنهنجو اسسٽنٽ پي ڪي، هي اسان جو سٺو ڀلوڙ سنڌ جو آرٽسٽ عباس گل، هي اسان جي سٺي سهڻي هيروئن رمشا شهزادي. ڪيئن لڳو رمشا توهان کي هتي اچڻ، هي ڊرامو هن ۾ ڪريڪٽر توهان کي ڪيئن لڳو؟ الحمدلله منهنجي لاء هڪ هي نئون ڪريڪٽر آهي، الاهي ٽف آهي، بس دعا ڪيو ته مان ڪري سگهان. باقي هي ڊرامو الاهي سٺو آهي، اسڪرپٽ الاهي چينج آهي، هڪڙو تاريخي ڊرامو آهي ۽ اسان جي جيڪي ٽيم آهي اها به تمام سٺي آهي سڄي. Thank you so much. Anwar ڀائي سدائين ليٽ، آئي لو يو. نظام ڀائي ڇا حال احوال آ؟ اسان جو تمام بهترين آرٽسٽ نظام چانڊيو، هي اسان جو سٺو سهڻو سنڌ جو ايڪٽر ذوالفقار بڙدي. سر توهان کي ڪيئن لڳو هتي اچڻ، ڪيئن لڳو پنهنجو ڪريڪٽر؟ ماشاءالله هڪڙو ڪلاسيڪل ڊرامو آهي ۽ تاريخي ڊرامو آهي، تاريخي ۽ مطلب هڪڙو ڊفرنٽ آهي، جيئن اسٽيج تي ٻيا به ڊراما پيش ٿين ٿا ان کان ڊفرنٽ آهي ۽ جيڪو ڊرامو هي پيش ٿيندو جيڪي ڏسندا ڏسندا انهن کي مزو ايندو، ڇاڪاڻ اسان کي ريهرسل ۾ ڪافي الاهي انجواء ڪيو آهي ۽ ڪافي جيڪو آهي سو محنت ڪئي آهي. نظام چانڊيا توهان کي ڪيئن لڳو توهان کي ڪريڪٽر؟ هلو. جيڪو هي ڪريڪٽر مان ڪيان پيو برٽش انگريز جو آهي، ڪرنل جو، ۽ هڪڙو ڊفرنٽ آهي، معنيٰ جيڪي مان هي ڪريڪٽر ڪيا آهن انهن کان هي مختلف آهي. ٺيڪ ڏاڍو مزو پيو اچي. Thank you so much. ها نومي. خان جي حفاظت ڪندي ۽ فوج جي حفاظت، فوجي ڳالهه مڃ ۽ هتان هلي وڃ. ۽ ڪيڏانهن وڃان آئون؟ ها ڪيڏانهن وڃان؟ ڪنڀاري ۽ پارڪر جا واهه وسن جو سڀ انگريزن جي وائي ۾ پيا سڙن، پر وائرو ٿيندي جيڪو ڪولهين جا لاس کڻائي. ۽ بس، ۽ آئون هاڻي سوچي ڇڏيو آهي ته جيڪا وير گذري، سا پنهنجي ڪانڌ سان گذري. اي دل، موت جو سفر ڏاڍو ڏکيو ۽ اڻ ٿيو آهي ۽ تون عورت ذات آهين، تون ان ڏکئي سفر تي ٿي نه هلي سگهندين. موت جو آخر وڃ ۽ ته هلي وڃ، هريان ڀريان ضد نه ڪر ۽ هل ۽ هل ته آئون توکي اڳ ڀرو ڪري ڇڏيان. ٻانهن کان پڪڙيس، ٻانهن کان پڪڙيس. آئون هاڻي اهو وارو هلو ڀلي چڱو، شعر جيڪو چئو، چئو. اي آئون ته آئون ڪونه ايندس، آئون سنڌ ماتا جي مٿان ۽ پنهنجو سر قربان ڪري ۽ پوء واپس ورندس. ڀڳو آئون نه چوان، ماريو ته وسان، ڪانڌ منهن ۾ ڌڪڙا، سيڪيندي سمهان، ته پڻ لڄ مران، جي هونس پٺ ۾. واهه ۽ غيرت. سڌا ڌڪ ۽ سيني تي ڌڪ. سنڌ جي آزادي تائين هي اپلو ته وڙهندو رهندو ۽ هليا ته آئون توکي اڳ ڀرو ڪري ڇڏيندس. هليا. ٺيڪ آ را. سر اهو ڌوتي ٻڌڻ توهان کي نه ايندي آهي ڇا؟ ڇو؟ نه ڌوتي ته ٻڌو نه پاڻ گهٽ ۾ گهٽ ڌوتي به ٻڌو. اسان کي ته توهان جي مسلماني تي به شڪ آهي. ميگهواڙ آهي ميگهواڙ آهي. اسان هي به چينج پيو ڪري اسان جو ستار ابڙو صاحب. انهي دور ۾ هيون ڇا اهي معنيٰ اهڙيون؟ ها سائين.